सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कोलों अबू सलमा बिन अब्दुर्रहमान एक बहुत बड़े ताबी गुजरे ने। इन्हां ने अम्मा जान दे कोलों सवाल किया, अम्मा जान दसो नबी सलाम रमज़ान दे अंदर ते गैर रमज़ान दे अंदर क़ियामुल लैल किन्नियां रकतां दा करदे सन? नबी सलाम क़ियामुल लैल च किन्नियां रकतां पढ़दे सन? सैयदा आयशा रज़ी अल्लाह तआला अन्हा फरमांदियां ने नबी सलाम रमज़ान अंदर ते गैर रमज़ान अंदर 11 रकतां पढ़दे सन। ते नाल मां आयशा ने की फरमाया, वला तसअल अन हुस्निहिन्ना व तूलिहिन्ना। नबी सलाम किन्नियां लम्मियां लम्मियां रकतां पढ़दे सन ते किन्नियां एहसान वालियां सोहणियां सोहणियां रकतां पढ़दे सन। इहदे दे बारे पुछ ही ना कि नबी पाक किन्नियां सोहणियां रकतां पढ़दे सन, किवें ठहर ठहर के रुक रुक के पढ़दे सन। ऐ जे नबी पाक दी इबादत अंदर एहसान। आयशा फरमांदियां ने फ़क़त तो रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम लैलतन, एक रात मैं वेखिया कि नबी सलाम मेरे बिस्तर ते मौजूद नहीं। अम्मा फरमांदियां ने मैं टटोलना शुरू कर दिता है ते अचानक मेरे हथ नबी सलाम दे पाँव ते लग गए ते नबी सलाम दी पाँव दियां तलियां ते मेरे हथ लगे ते मैं की वेखिया नबी सलाम ने इस तरह अपने पैरों नूं ज़मीन ते गड्ढिया ते सजदे अदर पै के अल्लाह दे नबी रो रहे ने ते अल्लाह पाक नूं कह रहे ने, अल्लाहुम्मा इन्नी औज़ु बिरज़ाका मिन सख़तिका व बिमुआफ़ातिका मिन उक़ूबतिका व औज़ु बिका मिनका व ला उहसी सनाअन अलैका कमा अंत असनैत अला नफ्सिका। नबी सलाम कह रहे हैं, मेरे अल्लाह मैं तेरी नाराज़गी चो तेरी दी पनाह अंदर आउना, अल्लाह मैं तेरी पकड़ चो तेरी अफियत दी पनाह अंदर आउना। व औज़ु बिका मिनका, अल्लाह तेरे कोलों तेरी पनाह अंदर आउना। मतलब की है, अल्लाह तुसी को मैनू अजाब दिओ, इस चों भी मैं तुहाडी पनाह अंदर आउना। पनाह अंदर आवांगा ते तुहाडे अजाब कोलों बचांगा, तुहाडी पनाह अंदर आवांगा ते अल्लाह तुहाडी सख्ती कोलों बचांगा। ते अल्लाह मैं तुहाडी उवें तारीफ नहीं कर सकदा जिवें तुसी अपनी तारीफ फरमाई है। अम्मा आयशा फरमांदियां ने इंज पाँव गाड़े ने ते नबी सलाम लम्मा सजदा कर रहे ने। ऐ जे इबादत अंदर एहसान, ऐ जे तिलावत अंदर एहसान। नबी पाक ने फरमाया कुरान दा सब नालों बेहतरीन कारी है जेड़ा रब दा कुरान पढ़दा जांदा है ते ज़ारो कितार रोई जांदा है। ओदा कलेजा दसनी चाहना, इस्लाम अंदर भी एहसान पैदा करो, अपनी इबादत अंदर भी एहसान पैदा करो, तिलावत नमाज अंदर भी एहसान पैदा करो, अज़कार अंदर भी एहसान पैदा करो। अच्छा, उन्नी देर तक एहसान नहीं पैदा हो सकता जिन्नी देर तक बंदे दा ए कंसेप्ट क्लियर ना होवे कि गोया कि मैं रब नूं देख रहा, अगर मैं नहीं ना देख रहा तो मेरा रब तो मैनू देख रहा है। मैं ना तुहानू एक मिसाल दे के गल समझाना। इमामुल अंबिया जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी इस हदीस दी मैं मिसाल नाल वजाहत करना। तुहाडे जो एक आदमी एक बहुत बड़े महल दे अंदर दाखिल हुंदा है, उथे बड़ा बारो बादशाह बैठा है, ईमानदार ना सच बोलिया जे मेरे अल वेख के दसिया जे महल च दाखिल होया, सामने बड़ा बारो बादशाह बैठा है। अस्सलामुअलैकुम प्यारे नाजरीन, ऐसे ही मजीद इस्लामी बयानात हासिल करने के लिए अभी हमारे चैनल को सब्सक्राइब कर लें और बेल आइकन जरूर दबा दें ताकि आने वाली कोई भी मुफीद वीडियो आपसे मिस ना हो। खब्बे दा होश भी भुल गया है ते उची बोलो सज्जे दा होश भी। खब्बे कौन बैठा है कोई पता नहीं, सज्जे कौन बैठा है कोई पता नहीं। इधर वेख जो अल्लाह अकबर कह के रब दे सामने खड़ा होना है, फिर अपने बातन ते अपने कल्ब ते अपने दिल ते अल्लाह दी मुहब्बत ते अल्लाह दा खौफ तारी रखिया कर। फिर सारे ध्यान अपनी नमाज अंदर ना आन दिया कर, फिर दुनिया दे मामले अपनी नमाज अंदर ना आन दिया कर। ऐदा ना एहसान जे कि बंदा अपना आप अल्लाह पाक दी सुपुर्द कर दे। फरमाया इन्नल्लाह यअमुरु बिल अदल वल इहसानी व ईताए ज़िल कुर्बा व यनहा अनिल फहशाइ वल मुनकरि वल बग़य यइज़ुकुम लअल्लकुम तज़क्करून।
اسلام نو بھی خوبیاں والا بڑا اچھا یار گل سنو اے نہ کیا کرو کہ فلانا انج دا اے ویکھیا کر تو کس مقام تے کھڑا ہے میں فلاں دا حساب نہیں دینا میں اپنی ذات دا حساب دینا ہے میں کتاب اندر بڑا ہی پیارا جملہ پڑھیا انہاں لکھیا کسے دے اچھے ہون دا انتظار نہ کرو خود اچھے بن کے زندگی بسر کرو اپنے اسلام اندر بھی احسان پیدا کرو اپنی عبادت اندر اللہ دے حقوق دی ادائیگی اندر بھی احسان پیدا کرو حضرات زیوکار جڑی میں تیسری گل دسنی چاہنا فرمایا الاحسان فی ادائے حقوق الناس الاحسان فی تعامل مع الناس الاحسان فی الاخلاق لوگاں دے نال جڑا معاملہ کرنا ہے او دے اندر بھی احسان پیدا کرو لوگاں دے نال جڑا رویہ او دے اندر بھی احسان پیدا کرو لوگاں دے حقوق دی ادائیگی اندر بھی احسان پیدا کرو جیڑا بندہ محسن اللہ نو دین و دنیا دیاں ساریاں بھلائیاں عطا کردا ہے اچھا کئی لوگ آندے نے شیخ صاحب اللہ رنگ لا دے صاحب کرامات بن جاں برکتاں بہاراں اللہ عطا کر دے میں کی کراں او بیٹی او دے لئی ظالم نہیں بننا او دے لئی غافل نہیں بننا او دے لئی محسن بننا ہے صاحب احسان بننا ہے تیرے اسلام اندر بھی بیوٹی ہوئے تیری عبادت اندر بھی بیوٹی ہوئے تے لوگاں دے نال جڑا تیرا میل ورتے نا اے نہ ویکھیا کر اونے اے کیا ویسے تسی مینوں پوچھو نا میں تے یقین کرو یہ جملہ کہنا کتے کوئی جھگڑا ہو جائے نا کسے بندے دا 100% بھی ایک بندے دا قصور ہوئے نا دوسرے بندہ جڑا اچھا ہوئے نا انہوں میں کہنا نہیں قصور تیرا ہے اتھوں تک تو نوبت کیوں آن دیتی تینوں جدو پتا سی کہ لڑائی وال معاملہ جا رہا ہے اختلاف وال معاملہ جا رہا ہے جھگڑے وال معاملہ جا رہا ہے تو ٹریک کیوں نہیں بدلیا رستہ کیوں نہیں بدلیا الفاظ اپنے کیوں نہیں ترک کیتے باہر صورت جڑی میں گل دسنی چاہنا لوگاں دے نال رویے دے اندر بھی احسان پیدا کرو صرف میں تہاڈے سامنے 2 واقعات بیان کرنا امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے رویے دے اندر احسان کس قدر زیادہ ہے راتاں تہجداں جو گزر دیاں نے اسلام چ ویلو کیسیاں خوبیاں نے جنہیں پیغمبر دا چہرہ ویکھیا کلمہ پڑھ کے مسلمان ہو گیا تے لوگاں دے نال تعامل کیسا ہے حدیث پاک اندر میں پڑھیا ہے میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء ایک درخت دے سائے تلے لیٹے تو جو فرمانا انج تلوار نبی علیہ السلام نے لٹکائی بڑا مرو واقعہ اس بندے نے تلوار پکڑ لئی تے انج تلوار سونت کے نبی پاک نو پتہ کی آندا ہے میں جمناؤ کا منی یا محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے پیغمبر علیہ السلام کہنے لگا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جی کیڑا جڑا تلوار دے وار تو بچائے گا تے نبی علیہ السلام دا توکل ویکھ لو یقین ویکھ لو آپ نے فرمایا اللہ اے نہیں کیا میں حضرت نوح دے بچاں گا حضرت آدم دے صدقے بچاں گا حضرت ابراہیم دے وسیلے نال بچاں گا اے نہیں فرمایا مینوں جبریل آ کے بچائے گا آپ نے فرمایا اللہ ایڈے توکل تے یقین نبی پاک نے اللہ آکھیا ہے او دے ہتھوں تلوار گری تے زمین تے آ گئی یعنی نبی علیہ الصلوۃ والسلام نے تلوار پکڑ لئی آپ نے فرمایا دس ہن تینوں کون بچائے گا کہنے لگا جی تواڈے تو تے مینوں احسان دی امید ہے خیر دی امید ہے تے نبی علیہ السلام نے فرمایا کلمہ پڑھنا گل سنو دھیان اے ٹکڑا نہیں عموماً بیان کیتا جاندہ آپ نے فرمایا کلمہ پڑھنا ہے کہنے لگا نہیں میں کلمہ نہیں پڑھنا ہاں ایک تہاڈے نال وعدہ کرنا اج تو بعد میں کدی تہاڈے نال لڑائی بھی نہیں کراں گا تے جیڑی کوئی فوج تہاڈے نال لڑن آئے گی میں انہاں وچ بھی شامل نہیں ہوواں گا تہاڈے نال کدی میں سامنا نہیں کراں گا نبی علیہ السلام نے چھڑ دیتا تے جدوں اپنے قبیلے اندر گیا تے جا کے کہن لگا جئتکم من عند خیر الناس جئتکم من عند خیر الناس آج میں ایک بہترین انسان کو آیا آج میں ایسے محسن انسان کو آیا آج میں ایسے اچھے انسان کو آیا آج میں ایسے عظیم انسان کو آیا کہ میں اپنی زندگی دی اندر اینا احسان کرنے والا انسان نہیں ویکھیا اینا احسان کرنے والا شخص نہیں ویکھیا حضرات زیوکار واقعی وغیرہ دیگر مورخین نے لکھیا ہے آپ بھی کلمہ پڑھ کے مسلمان ہو گیا دے سارا قبیلہ بھی کلمہ پڑھ کے مسلمان ہو گیا ان اللہ یأمر بالعدل والاحسان وایتاء ذی القربى اچھا میں تو انہیں صحیح گل دساں میرے کو چونکہ مختلف کیسز آندے رہندے نے 99% جھگڑے صرف اس وجہ تو نے کہ جذبہ احسان ختم ہو گیا ہے نبی علیہ السلام سیدنا انس بیان کر دینے میں نبی علیہ السلام نہ جا رہا سا
نبی علیہ السلام نے ایک نجرانی چادر پائی سی غلیظ الحاشیہ، موٹے حاشیہ والی، حاشیہ کہندے نے کنارے نو، چاروں پاسے دے کنارے بڑے سن، کھردرے سن۔ ہن وی کئی چادراں دے کنارے دربز نہیں ہوندے نے۔ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے قریب تو ایک عرابی گزریا، بدو گزریا، عام انسان گزریا، انہیں نبی علیہ السلام دی چادر تو انہیں کھچیا تے میں ویکھیا ایڈی زور دی انہیں کھچیا، اثرت بہی اثر الحاشیہ، وہ جڑے کنارے سن نا کھردرے چادر دے، وہ نبی علیہ السلام دی گردن مبارک دے نشان پہ گئے، سرخ ہو گئی نبی علیہ السلام دی گردن مبارک۔ تے نبی علیہ السلام نے مڑ کے ویکھیا، وہ کہنے لگا مرلی من مال اللہ اللہ زی اندک، جڑا تاڑے کول مال ہے اور جو مینوں بھی کچھ دیو۔ تے نبی علیہ السلام نے یہ نہیں فرمایا صحابہ انہوں پھڑ لو، یہ نہیں فرمایا تینوں کوئی اداب نہیں ہوندے، یہ نہیں فرمایا تینوں کسی نے ادب نہیں سکھایا۔ نبی علیہ السلام نے کی فرمایا، مڑ کے وے کے فضاحے کا، نبی علیہ السلام مسکرا پہ وَأَمَرَ لَهُ بِالْعَطَاءِ، تو نبی علیہ السلام نے فرمایا جو منگدا ہے دے دیو، نبی علیہ السلام نے فرمایا جو منگدا ہے دے دیو، مسکرا کے فرمایا جو منگدا ہے دے دیو۔ اے جڑے دو واقعات میں تہاڈی سامنے رکھے نے، اللہ دی قسم انہاں تے عمل کر کے موسن بنو، اللہ تبارک و تعالی زندگی جنت بنا دے گا۔ میرے پیارے بھائیو، اج دے سارے خطبہ جمعۃ المبارکہ دا خلاصہ ہے احسان۔ گھر بیٹھیاں اسلام مل گیا، اپنے اندر اپنے اسلام نو خوبیاں والا بناؤ، عبادت اندر احسان، نٹھ کے آرام نہ، خوش دلی نہ۔ آج سب ادھر بیٹھے یہ نہ لگے کہ بندے نے سجدہ کیتا ہے، پتہ لگے یہ دے پیچھے کو بڑی ایک محبت ہے، بڑا ایک اہتمام ہے، بڑی گہری رغبت ہے، یہ دے دل کو اللہ دینا چاہتاں دا سمندر ہے۔ اللہ دے حقوق دی ادائیگی اندر احسان، لوگاں دے رویے اندر احسان، اور تیسری گل تاجر احباب آئے ہو، خرچن والے، الاحسان فی الانفاق والتجارہ، تجارت اندر بھی احسان کرنا ہے میرے ویر، خرچن اندر بھی احسان کرنا ہے۔ تجارت اندر احسان ہے وے گاہک نو اللہ دی رحمت سمجھیا کر، گاہک نو اللہ دی نعمت سمجھیا کر، گاہک دی عزت کریا کر، گاہک دا احترام کریا کر۔ اللہ معاف فرمائے بیٹا میرے لئے ویکھی جے تھوڑا جہا کاروبار اللہ چلا دوے، بہتری کر دوے، آسانی کر دوے، تے اللہ تعالیٰ معاف فرمائے کئی دکانداراں دیاں زباناں جو فرعون دی بو آن لگ پیندی۔ بیٹے دکان تے آئے گاہک نو دھتکارنا، او دی انسلٹ کرنا، او دے نال جھگڑا کرنا بے برکتی۔ گاہک نو اللہ پاک دی رحمت سمجھ، اے ہی احسان، ملاوٹ تو پاک خالص چیز دے، اے ہی احسان۔ اگر سودا واپس کرے کیفیت اندر کوئی فرق نہیں آیا، واپس کرنا ایدہ نہ جے، واپس قبول کر لینا ایدہ نہ جے احسان۔ توجہ دو تے ایک حدیث سنا دیاں، نبی علیہ السلام فرماندے نے جیڑا دکاندار سودے نو واپس کر لیندا ہے، کل قیامت والے دن اللہ تبارک و تعالی او دے گناہ بھی واپس کر کے اپنے اس بندے نو معاف فرما دین گے۔ تجارت دے اندر احسان، ملاوٹ تو پاک۔ یاد رکھو لوگو، جیڑا بندہ اپنی دکان تے دے کے چائنا دی چیز اوریجنل کر کے بیچدا ہے، ملاوٹ کردا ہے، فراڈ کردا ہے، دھوکا کردا ہے، ہائے میرے اللہ او بندہ محسن نہیں جے، او دی تجارت اندر احسان نہیں جے۔ تجارت اندر بھی احسان، انفاق اندر بھی احسان، بہتر تو بہتر اللہ دے رستے وچ خرچ کریا کر، نفیس تو نفیس اللہ دے رستے وچ خرچ کریا کر، اعلیٰ تو اعلیٰ اللہ دے رستے وچ خرچ کریا کر۔ واقعہ یاد آیا میں سنا دینا، میرے اور تواڈے پیرو مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے دے کول سیدنا ابو طلحہ رضی اللہ تعالیٰ عنہ آئے، آ کے کہنے لگے اللہ دے نبی علیہ السلام، اب مسجد نبی دے بالکل فرنٹ تے میرا ایک باغ ہے بیروہا۔ اللہ دے نبی علیہ السلام جی میرے جننے مدینے چ باغ نے نا، اے میرا باغ سب نالوں زیادہ قیمتی باغ ہے۔ تے اللہ دے نبی گواہ ہو جاؤ، صدقۃ للہ، انہوں میں اللہ واسطے صدقہ کرنا، ارجو برہا و زخرہا، میں امید رکھنا اللہ مینوں نیکی عطا کرے گا تے قیامت والے دن میرے لیے ذخیرہ ہو جائے گا۔ تے نبی علیہ السلام نے فرمایا ٹھیک ہے، قد سمے تو ما قلتا، جیڑی تو گل کہی ہے میں تیری قبول کر لئیے، ٹھیک ہے۔ تے نبی علیہ السلام نے فرمایا اس طرح کر، کہنے لگا اللہ دے نبی مجاہدہ نو دے دو،
गरीबां दे खर्च कर दो, मस्कीनां नूं दे दो या मस्जिद ते खर्च कर लो। आपने फरमाया तेरी सारी गल सुन लईए, पर अबू तलहा तेरे रिश्तेदार गरीब ने, तेरे चाचे दे पुत भरा तेरे कज़न गरीब ने, जा उन्हां ते जाके सदका कर दे, खर्च कर दे। अल्लाह तबारक व तआला तैनूं जिहाद फी सबीलिल्लाह दे खर्च नालों ज़्यादा अजर अता कर देवेगा। ਜਿਹੜਾ इंसान मोहसन होए वो अपने शरीकियां नूं नहीं जे साड़दा, कज़नां नूं नहीं जे साड़दा। कैफियत बन गई, अजीब बरादरियां दी कैफियत बन गई। आपने फरमाया तेरे चाचे दे पुत भरा जेड़े ने माड़े ने, इन्हां ते जाके खर्च कर, अल्लाह जिहाद नालों ज़्यादा सवाब अता करेगा। लोगों नबी पाक ने फरमाया इन्नल्लाह कतबल इहसान अला कुल्लि शै फ़इज़ा क़तलतुम फ़अहसिनु अल क़ितला व इज़ा ज़बहतुम फ़अहसिनु अज़ ज़बहा। आपने फरमाया अल्लाह ने हर शय ते एहसान नूं फर्ज कर दिता है, हत्ता कि जदों तुसी किसी शय नूं कतल भी करो तो फरमाया एहसान नाल कतल करो। कीड़े मकौड़े नूं भी कतल करना है ना, ते तकलीफ दे के कतल नहीं करना, या कि किसी का बरहक कतल करना है, या किसी नूं कसास अंदर कतल करना है, या मुरतद नूं कतल करना है। फरमाया अज़ियत दे के कतल नहीं करना। कईयां दी आदत हुंदी है ना, अल्लाह मुआफ फरमाए, अमेरिका दियां जेलां खब्बे सज्जे जड़ियां सी दास्ताना सुनिया ने, इंसानी हमदर्दी दे जड़े अलंबरदार बने फिरदे ने, इन्हां पलासां दे नाल चमड़ियां उतार दित्तियां, डेले बाहर कढ़ दिते, कन कट दिते, गोश हुसन एहसान। फरमाया किसी नूं हक भी कतल करना है, फ़अहसिनु अल क़ितला ता ओदे कतल अंदर भी एहसान तो कम लो। फरमाया जो जानवर ज़बा करना है, छुरी नूं तेज कर, जानवर तो छुरी नूं छुपा के रख, जानवर दे नाल भी एहसान करना है। मेरे प्यारे भाईओ आखिरी जुमला सुनो, नमाज खड़ी करिए। साडे घर जहन्नम क्यों बन गए? मैं अपने भरा दे मामले च एहसान नहीं करता, कोई ब्यूटी नहीं मेरे अल्फाज अंदर, मेरे रवैये अंदर, मेरिया निगाहां अंदर। जिस घर चो एहसान उठ जाए, जिस तजारत चो एहसान उठ जाए, जिस इबादत चो एहसान उठ जाए, और जिस मुसलमान चो ब्यूटी एहसान उठ जाए, खूबसूरती उठ जाए, चलो जहन्नम च जाके उन्हें जो भुगतना ही भुगतना है, रब ओदी जिंदगी भी जहन्नम बना देना। अस्सलाम वालेकुम प्यारे नाजरीन, अल्लाह ताला से दुआ है ये बयान आपके लिए नफा बख्श साबित हो। अगर आपको ये वीडियो पसंद आई हो, चैनल को सब्सक्राइब कर लें और अपने दोस्तों के साथ भी शेयर कर। मज़ीद दुआओं, वज़ाइफ, इस्लामी रहनुमाई और ईमान अफरोज बयानात के लिए हमारे साथ जुड़े रहें। अल्लाह हाफ़िज़।